بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. قال خوشك براي هجا السلام عليكم ورحمة الله وبركاته. خدا عز وجل القرآن خواني بيروز دبيجي شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. قال لي خوشكو خوي وبراي هجا خدا تعالى عز وجل بيان دك دفي قرآن شريف ده دفي آيات مبارك ده دبيجي عز وجل انه خدا تعالى عز وجل قرآن دفي مها روجي ده نازل كريه. دفي مها روجي ده خدا تعالى عز وجل قرآن نازل كريه. إيرو ميفاني ما سيداي ملا رشاد أما إن شاء الله أنا جاي ببرسن كا خدا تعالى قش بهفر أف قرآن داخستيه ولا أف قرآن الجور مناسباته الجور أحداث خدا تعالى أف قرآن داخستيه. سيدات بخير هاتي. صاحب خير خود الواب رحمة خود الدي باغي وبه. تجي خودش ترازي به. سيدات كاري مر بخير أخوك أف آيات أنا لي جهدار كر. بله. قرآن دبيجي شهر رمضان الذي أنزل فيه القرآن. بله. ود آيات القدر دبيجي إن أنزلناه في ليلة القدر. بله. فتشاوى خد تعالى عز وجل أف قرآن نازل كر دبيستو سي صلاة وتشاوى أن بين ليلة القدر داخست. بله. كاري خير أخوك مر التفصيل كي بيجي خودش ترازي به. صاحب خود ورازي به. بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على المبعوث رحمة للعالمين. خدي خير ومظمك إن شاء الله، خدي جورازي به، خدي أجري ومظمك إن شاء الله. جميعا إن شاء الله. حقت سيدا وقت جو لجوري ظاهر وقت تناقض كي تعارض كي نابينا هردو آيات هذه. آيات أم دبيجن خلكي أم دبي قرآن دبيستو سي صلاة نازل بويه. بله. ودحردو آيات جي خدا سبحانه وتعالى دبيان دبي من قرآن دي ليلة القدر دي نازل كريان دمها روجيد نازل بله. كريه. بله. قالوا شامات بيستو سيادة سي صلاة يان دمها روجيد ليلة القدر دي. جبو خاطري جو اف تعارض جناب وانا هرج بو خاطري جو فين بكن. بله. خدا سبحانه وتعالى جلوح المحفوظ. ياغو خدا سبحانه وتعالى تشتشتي قضاء وقدر كري تي دهاتية نفساندن. لوح المحفوظ. لوح المحفوظ دي. خدا سبحانه وتعالى جلوح المحفوظ نازل كر قرآن آني عظماني دنيا سماء الدنيا. بله. در شبع ليلة القدر ده. شبع ليلة القدر ده. بله. أف معنى إن أنزلناه في ليلة القدر. يعني مجلوح المحفوظ قرآن نازل كر سماء الدنيا ده شبع ليلة القدر ده. قرآن قش. قرآن تف. بله. قرآن قش دفعاه كده. بله. أما سماء الدنيا جعزمان دنياي حطا قلب محمد صلى الله عليه وسلم بستو سي صلاة دوام كريم. بله. لغوري أحداث، لغوري وقع، لغوري مناسبات. فرسال، لغوري مناسبات، لغوري وي وقت تشتي هاتي برسكن، لغوري احتياج هوانا. بله. دبيستو سي صلاة ده تمام. إذا قرآن دبيستو سي صلاة نازل بويه. بله. ود دفعان كي تفج لوح المحفوظ دا كتي عزمان الدنياي. بله. بو خاطري قوام جناب هبدو درخينا. بله. بله. خدش ترازي بسيدا. صاغ. سيدا، أب مها رمضان تدي مگو بله. مها قرآني ومها تراويحي. بله. تي كارب جمر بچكي سر، تراويحة، سر فضل تراويحة، خير خدش بله. مر بيان بكو خدش ترازي به. بله. خدش وجه راضي به. حقات، وقمد، برنامج بري جيد قوتن. بله. أب مها موسمة. بله. موسمة طاعتي، موسمة خيراي، موسمة عبادتي. خدا سبحانه وتعالى أف مه دايما قو أم دوي مه ده حطاج ما بي، أم شخور طاعتي كاربن بكن. يك جوا طاعتي قو أمري ما بي هاتي كرن تراويح. بله. تراويح وقت بيخمر صلى الله عليه وسلم ده حديث بيجيم من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. بله. من قام رمضان، قيام رمضان، قيام شيء. قيام مقصد به تراويح. تراويح. مقصد بقيام رمضان دشوي رمضان ده تراويح. بله. ايغو وا تراويحا بك، ايغو كارب وا تراويحا شخور بك، بله. وكي جو وبالميجا عشا بك، وكي جو نيف شوي الساق احياء ليله القدر كريه، يا احياء اوي شوي كريه. بله. هجر الميجا عشا بجماعتي بك، وفجر يجيب جماعتي بك، وكي جو شوي الساق ده قيام الليل ده. القدر قرتيه. ليله القدر قرتيه. طب احسا، لميجا تراويح هاكر. أذكارم لميج كديش تاني بيرامه. ده و ده رمضان دو باش غير رمضان جاج غير رمضان اجتكار بك لميجا فجري جو إنسان كر بمين رونشتي ذكر بك حطا قرو دركبه. حيرو دركبه. حطا قرو دركبه. أجري بقاسية حج وعمراكي. ويقولوا في أخبار عليه الصلاة والسلام بيجي. بله. تامة، تامة، تامة. تامة. تأكيد دك عليه تأكيد الصلاة دك والسلام. السيجاري، تأكيد دك، توكيد دك، وكي حجك تام، وكي عمراك تام. وأرجو فرصتك إيش فقيران؟ يعني براي فقير اللي بينا شو تناخو؟ تمام. أبي قول نكار بن بله. هرن حجي ونكار هرن عمري. بله. ذي الميجا خوي فجري بكن وبمين رشتي طاعتي بكن ذكر. zikir bikin, Qur'ana xwe bixwînin heta ku roj lê derkeve wekî çû hecê wekî çû umrê jî. Ê li wir kar ji xwe du rikate duha jî bike înşallah. Kar du rikatê duha jî bike wê de xêra diha mezin. Belê maşallah elhamdülillah. Seyda hinek jê gelek jê pirs dikin ev yê qedar wa hebe. Te dî hinek jê niza Xwedê ji me wa razî bin jê niza bê ilm dibêjin hin jê ji wilo pê fêm nekirine ji xelkê re dibêjin ê qeda lê hebe çênab terawîh bike. Şerîet tişkî wilo tê heyî mesela. Belê. Xwedê ji te razî be heqet ev sual kî muhim e û gelek ji xortê vê wextê vê pirsê dikin. Û ji xwe hinek jê hene vê ji xwe dikin hicet. Ji bo terawîh nekin. Ji bo ku terawîh ji nema bikin. Yani ez hazir bûm bawer bik ez hazir bûm li camîkê. Yek hat min dî mele banê kirê hatî got terawîhê xwe bikim. Mele banê kirê got xort got ha got qezê te hene got ha. Got qezê te heyî tune got berê qezê me got terawîh henek terawîhê te qebûl nabin. Ew xort derket ne terawîhê xwe kir û ne qeza jî kir. Ne qeza jî kir. Ne qeza jî kir. Subhanallah. Ya em dibêjin li gorî mezhebê Şafiî dibê wextê ku yek 24 saeta qeza dike. Em wê wextê jê dibêjin em dibê di nav va qezê xwe re sineta nek. Madam tu dewam dike qezê xwe dewam bik. Ne go yek bi sibê heta êvarî razayê qeda nake go dibo wextê terewîha wê bê dibê na nava terewîha nek. Qeda bike. A qeda bik. Ha ez karim bêjim kari ji xwe re bi xelkê re ew terewîha dike ew kare qeda bike. Çend li mêjlê çûne ji xwe re qeda bike xem nake ne mane e û kare terewîhê xwe jî bike. Seyda ez ê vê ji te re bêjim. Di roja qiyametê de wextê go Xweda Subhane we Teala muhaseba li mêjê însan dike. Gol mêjê wî ferd lê kêm bikevin. Ji ku dibê ser dagirin? Sünnet abi. Sünnetê Terawîhin sünnetê. Ma ma ew sünnet çi ne? Terawîhin li mêjê berî sünnetê berî li mêjê ne duhayê sünnetê a qiyam lêl ev tevin ev jî qiyam lêl di rojiyê dişxwe wek terawîhin. Îca ev rastî ev heqîqet ev ray gelkî şaş gomerij yekî bêje cehlek ew nezaniyeke gomerij yekî bêje bê qedal te heye terawîhanek. Ew ne mane qeda ji dikûne terawîha. Kev ber gunê hêvî dijî. Seyda Xwedê ji te razî be li mêja terawîha em Belê. Di behsa li mêja terawîha dinim. Belê. Li mêja terawîha hinek jê cana dîsê dibêjin çima tu heşt rikate nê nake. Hinek jê dibê çima tu bîsta dike. Pişkî wilo cana iştegalî çê dibe. Çima tu bîsta dike çima tu heşta dike. Hinek dibê na heşt baş e. Hinek dibê na 20 baş e. Em çawa karin ji xelkê re beyan bikin. Ev delîl bi vê heye delîl bi vê na heye. Em karin ji wan beyan Xwedê ji te. Belê. Belê Xwedê ji we jî razî be. Heqet ev jî mişkîlak in di rojiyê de, di nav xelkê de. Yani hinek jê tu nare şerê yekî dikin got bîsta dikin şerê dikin bê çima di heşta nakin. Ev kav çi ye waya? Nezanî ke. Yek jê heşta dike di şerê wî dikin bê çima di bîsta nakim. Ê di bê çima di heşta nakim. Ez karim vê bêjim. Ê got heşta bike sineta Pêxember sallallahu aleyhi ve sellem e. Ê got bîsta bike sineta xulefa ye. Pêxember sallallahu aleyhi ve sellem dibê aleykum bi sunnetî ve sunnetul xulefa raşidîn. Xwedê ji te razî be. Te ji ber kin kir Xwedê ji te razî be. Ebeden. Tu kare heşta jî bike, tu kare bîsta jî bike. Gayet jê meqseda me jê ku em ji xêra wê mehrûm nekin. Îbadeta Xwedê Teala. Îbadeta Xwedê Teala subhanahu wa teala. Yê ku kare bîsta bike bera bîsta bike. Yê ku nikare nexweş e, kabokê wî tê şin îxtiyar e, ji xwe re heşta bike bera heşta. Em ji wê xêrê mehrûm nebin. Xwedê ji te razî be Seyda. Em şikira te dikin û em şikira we jî dikin. Gelê xwişk û birayê hêja. Û înşallah em ê wer berdewam bikin vê meha Ramadanê, meha mubarekê. Înşallah Teala. Selamu aleykum ve rahmetullahi ve berekatuh.